ہور ءَ پد شہر ءِ دمک ءُ دگانی سرا آپ اوشتاتگ۔ فوٹیج ءِ تہا شما چارت کنے اے تربت شہرے کہ بلوچستان ءِ دومی مستریں شہرے۔ ہور ءَ پد شہر ءِ دمگ ءُ دگانی سرا آپ اوشتاتگ ءُ مہلوک روگ ءُ آہگ ءِ واستہ جنجالانی آماچ انت۔ مین بازار ءِ عطا شاد چوک ءُ ایدگہ دگ ءُ چار راہانی سرا آپ جمع ہم۔ فوٹیج ءِ تہا شما چارت کنے کہ بیپاری مردم بیپار ءَ ہم اثرمند انت۔ مین بازار، عطا شاد چوک ءُ ایدگہ دگ ءُ چار راہانی سرا آپ جمع۔ بلوچستان ءِ دومی مستریں شہر تربت ءَ کہ ہور ءَ پد شہر ءِ دمک ءُ دگانی سرا آپ اوشتاتگ، مہلوک روگ ءُ آہگ ءِ واستہ جنجالانی آماچ انت۔ زانگ بہ بیت کہ سیوریج لائن ءَ شر جوڑ نہ کنگ ءِ سبب ءَ آپ دگانی سرا جمع بنت، راہ لچ ءُ مین بیت، دگ ءُ کنڈ ءُ بیٹ۔ میونسپل کارپوریشن تربت ءُ ایدگہ ذمہ دار دلگوشی بہ دینت۔ اے درگت ءَ لائن ءِ سرا کیچ ءِ بیورو چیف ماجد صمد گوں ما گپ ءُ ہال کن۔ جی ماجد، انچو کہ تربت ءَ تربت سٹی پروجیکٹ ءِ نام ءَ یک مزنیں منصوبہ ءِ سرا کار بوہگ ءَ انت، ایشی باوجود ما گندیں کہ ہور ءَ ہفتگے گوستگ انگت تک دگانی سرا آپ اوشتاتگ، چے وجہ انت؟ جی بانک، گوستگیں روچ ءَ تربت ءَ شنز ءُ تیزیں ہور بوتا، ہور ءَ چہ پد تربت بازار ءِ بازیں مارکیٹانی نیمگ ءَ چہ ءُ بازیں کہ چارراہ کہ است انت، توکی کہ بازار ءِ کہ روڈ ءُ شاپنگ سینٹر کہ است انت، بیپاری جاہ است انت، سجیں چوکانی جاگہاں آپ جمع انت، روڈانی سرا آپ اوشتاتا، باز مہلوک اثرمند انت ءُ بیپاری مردم بھی باز اثرمند انت۔ دکاندار ہمے گپ ءَ گوشگ انت کہ مئے کاروبار اثرمند انت کہ مہلوک مئے دکانانی نیمگ ءَ اتک نہ کنت انت۔ پدا یک سائیڈے ما گندیں کہ ادا ماڈل سٹی پروجیکٹ جوڑ کنگ بوتا، ماڈل سٹی پروجیکٹ ءِ یک حصہ ءَ دگ جوڑ کنگ بوتگاں، شوک کنگ بوتگاں، بلے بازار ءِ تہا توکے کہ مارکیٹ کہ استاں، اے نیمگ ءَ شر کنگ نہ بوتگاں، خاص کر سیوریج لائن ادا بہتر کنگ نہ بوتگاں کہ وھدے کہ ہور بیتیں، ادا ہمینچو آپ جمع بیتیں کہ مردم ہفتگے تک اے راہ چہ شت نہ کنت انت۔ ءُ پدا دومی نیمگ ءَ چہ ما وھدے کہ گندیں کہ اے تربت بازار ءِ ہمے کش ءُ کر ءَ چہ کہ علاقہ است، شہرانی جندے بازار کہ ہمے استاں، اے نیمگ ءَ چہ بھی بازیں ہم کہ آپ اوشتاتگ راہانی سرا، ملک آباد ایں، کوشک ایں، کوش کلات ایں، ادا آپسر، سنگانی سر بازار ءُ اے دگہ بازیں کہ علاقہ کہ استاں، ایشانی بازارانی تہا روگ نہ بیتیں، ءُ چی کہ نمازی مردم استاں، ہما پیدل گوزوکیں رہگوز استاں، اے دگہ مہلوک استاں، گوست نہ کننتیں، پد آپ ءِ اوشتگ ءَ چہ ہوری ءَ باز لچ ءُ مین انت، مردم باز اثرمند انت۔ ہمے حوالہ وھدے کہ بلدیاتی کہ ہما ادارہ استاں، میونسپل کارپوریشن تربت ءِ کارندہ، ایشاں چو ما دیستہ کہ ہمے ایشاں آپ ءِ کشگ ءِ واستہ ایشاں جہد کتہ، بلے اے یک عارضی کارے کہ وھدے کہ آپ روڈ ءِ سرا مچ بی دکانانی دیما، تو پائپ لائن زورے کم آپ ءَ گرے کشے۔ باید ہمیشی کہ پرماننٹ کار بہ بیتیں کہ اودا باقاعدہ سیوریج لائن جوڑ کنگ بہ بنتیں تاکہ آپ روڈانی سرا مہ اوشتیتیں۔ پدا ہمیشی کہ اما، جی۔ اچھا ماجد، انچو کہ ما چاریں کہ وزیر اعلیٰ صاحب ءُ وزیر خزانہ صاحب ءَ گوشتگ ات کہ تربت سٹی پروجیکٹ ءَ ما مزید فنڈ جاری کنگ بوتگ، آیا اے پروجیکٹ ءِ سرا کار نہ بوگ ءَ تربت شہر ءَ کہ ما گندیں سیوریج لائن ءِ شر جوڑ نہ بوگ ءِ سبب ءَ آپ اوشتاتگاں؟ جی، اے ماڈل سٹی پروجیکٹ ءِ ہما کہ گوستگیں وھد ءَ کہ سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ آئی ءَ انجینئر رفیق ءِ سربراہی ءَ چہ آ کار کنگ ءَ تیزی ءَ ہما کار بوگ ءَ ات، بلے پدا آئی ءِ وھد اوشتات، آ شریں وڑے ءَ کار کنگ ءَ انت کہ آئی ءَ روڈ ہم بنائینتگ اتاں، روڈاں چہ پیسر سیوریج لائن بنائینتگ ءَ، چی کہ بازار ءِ کہ مین کہ روڈ است انت، اے نیمگ ءَ چہ انوں کہ پیسرا ہور بوتگ، آپ باز اوشتات، اے مین روڈ ءَ نوں آپ نہ اوشتی، پرچہ کہ ایشاں سیوریج لائن بنائینتگ، مزنیں پائپ لائنانی گوما چہ پدا رندا روڈاں بنائینتگ، اے نیمگ ءَ صحیح برابر انت۔ بلے بازار ءِ توکیں نیمگ ءَ ایریا است، اے نیمگانی کار بازیں بچتگ اتاں۔ وھدے کہ آئی سرکار ہلاس بوں، انوگیں کہ سرکار اتکا، صوبائی وزیر خزانہ میر ظہور احمد بلیدی ءَ ایشانی سرکار ءَ نوکیں پیزے بندات کتگ کہ بقایا چی کہ ٹوٹل کہ 5 ارب کلدار پروجیکٹ ءَ ایشانی توکا لنتیں ہزار بچتگ ءَ، او کہ ایشاں گوشتگ نوکیں پیزانی توکا ما کار ءَ بندات کنیں، بلے بازیں کہ اے کار کہ استاں تنی وتی ماڈل سٹی پروجیکٹ ءِ اے کار بندات نہ بوتگاں کہ دگہ کار بکنتیں۔ و پدا انوں کہ اے ماڈل سٹی پروجیکٹ ءِ ہوریا بلدیاتی ادارہانی وتی فنڈ بنتیں، میونسپل کارپوریشن ءِ وتی فنڈ بنتیں، باید ہمیش انت کہ آ اے کسانیں کسانیں کہ کار بنت آ بکن انت۔ بلے گوستگیں کہ میونسپل کارپوریشن کہ ادارہ بوتگاں، آیانی وت کہ گوستا 4، 5 سال توکا اشانی فنڈ بوتگاں، ایشاں اے کہ بازی کہ کار ہستن تربت شہر تا گندگ بنت، اے ماڈل سٹی پروجیکٹ ءِ کار بوتگاں، بلے میونسپل کارپوریشنانی ایشانی کار بوتگاں، شریں وڑے نہ بوتگاں، پرچہ کہ آیاں چو فنڈ آناں تا شگالی کتا، وتی اچی کونسلرانی وش کنگ ءِ واسطہ کسر 9 لکھ روپی داتا، کسانی کسانی اسکیم بنائینتا، کسانی کسانی سیوریج لائن بنائینتا۔ نوں یک حدے تک سیوریج لائن کسانی بنائینتا، دیمی آبادی ہوتے کہ آئی آپ روڈ سرا کیتے، پدا ہما جیڑہ دیما کانتے۔ انوگی کہ میونسپل کارپوریشن ءِ کہ واکدار کہ استاں، چیف آفیسر، آئی ءَ را ما جست کتگ، آ گوشگاں کہ ما و نوک اتکگوں و منا لہتے وھد بیتی، منا چیف آفیسر و ایڈمنسٹریٹر تعینات کنگ بوتا، دارگ بوتا، من جہد کنگاں کہ صفائی و ایدگہ کار بہ بنتیں۔ بلے دومی نیمگا چی ما جست و پد کتا، وتی بنشون ءِ ذریعہ چی ذرائع مارا ہمے گپ گوشاں کہ میونسپل کارپوریشن ءِ کرا انو 8 لکھ، 8 کروڑ کلدار بوتا۔ بلے 8 کروڑ ادے صفائی و ادے روڈان جوڑ کنگ ءِ واسطہ و گٹر لینان جوڑ کنگ ءِ واسطہ ایشانی بجا اے 8 کروڑ ایشاں یک نوکیں یک کار بندات کتا کہ سرکاری ادا دکان جوڑ کنگا، سرکاری یک پلازے جوڑ کنگا، و ایشاں 22 کروڑ ایشاں یک پلازے جوڑ کنگا کہ اے ہمے کہ 8 کروڑ کہ ترقیاتی کارانی بوتگاں، روڈے جوڑ کنگ، سیوریج لائنے جوڑ کنگ، اے زراناں زرتا و سرکاری دکانانی سرا خرچ کنگ، سرکاری پلازہ جوڑ کنگ۔ باید ہمیشی چوشیں غیر ذمہ داری مہ بیت کہ وھدے کہ تربت شہر ءِ توکا آپ اوشتاتا، سجے گندگی و راہ ہراب انتیں، بازیں توکی دمگ کہ استاں ادا روڈ نیستیں، تو اے روڈانی و گٹر لینانی کہ زراں زورے یک سرکاری پلازہ جوڑ کنے۔ باید ہمیشہ کہ سرکاری پلازہ کہ اگر جوڑ کنگ ءِ ایشی ضرورت ہے، اے ماڈل سٹی پروجیکٹ ءِ یک حصے کنگ بوتیں، ایشی واسطہ بلوچستان سرکار الگ زر ایر بکتیں۔ نوں اے کہ سیوریج لائن و میونسپل کارپوریشن ءِ فنڈاں بزور و دگہ سرکاری پلازہ جوڑ بکن، مھلوک اے حوالہ چہ سرکاری اچی کہ سیاسی کہ چاگردی کہ مردم ہستاں، سیاسی مردم ہستاں، اے حوالہ آیانی ایراد ہستاں، تحفظات ہستاں کہ اے زر سیوریج لائن و علاقہ ءِ صفائی واسطہ استعمال بباں۔ جی۔ ٹھیک، ماجد صمد، باز منتوار اپڈیٹ دیگ ءِ واسطہ۔ کیچ بیورو چیف ماجد صمد مارا اپڈیٹ دیگ ءَ۔ بلوچستان ءِ دومی مستریں شہر، فوٹیج ءِ تہا شما چارت کنے، بلوچستان ءِ دومی مستریں شہر ءِ تربت ءَ کہ کسانیں ہورے ءَ پد دگ و دمکانی سرا آپ اوشتاتگ، مہلوک روگ و آہگ ءِ واسطہ جنجالانی آماچ ءَ، چوکہ ماجد صمد بیورو چیف کیچ مارا اپڈیٹ دیگ ءَ کہ بجائے کہ سیوریج لائن و صفائی ءِ انتظام کہ 22 کروڑ کلدار ایشی سرا ہرچ کنگ بوتگ، باید کہ سیوریج لائن اور صفائی ءِ انتظام کنگ بہ بیت، بلے میونسپل کارپوریشن اے نیمگا توجہ دیگا نئیں اور دکانانی سرا خرچ کنگیاں کہ مہلوک ءِ ہچ دردا نہ وارتے۔ تربت ءِ کہ بلوچستان۔